اليوم عندنا فضايح صديقنا مير سلو، بس ولكن مساعدة منو؟ اوك الكبير. اليوم قررت اخون صديقي امير وابيع كل اسراره مجانا الى صديقي مهدي علي. كفو. فاريدكم تشاهدون المقطع يا شباب وبنات كامل حتى تشوفون الاسرار والفضايح. اليوم كل شيء جبنا لكم، ومهدي اليوم راح يفضح صديقي امير، وانا راح ابيع مجانا. امير انت صرت ما تعني لي شيء، صرت ابيعك عادي. هلا، مهدي هلا. كم مهدي؟ ها. انطيك كل اسرار امير مقابل $100، $99. يا اخي. بعد. عليك عليك. روح. يلا باوع، عندنا اليوم المقطع الاول حلو. انا امير ما اعرفه قبل، فانت تعرف اللي تصير اللقطات والكاتات وهاي الامور وهاي الشغلات، تمام؟ بعد يمك تضبيطاتكم طبعا شباب. روح فضايح شغل. امير. روح. خلينا نشوف. شغل. ذات يوم حلو. وقف الفيديو، وقف الفيديو. هاي الموسيقى كان يستخدمها امير بالدراما، معناته الفيديو بدراما. حلو. مشي. شوف فلاونزا. هي هي دا اسمع صوت شخص مريض. بوح صوته. وقف، سركت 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 سركت. اللي صار يا شباب، اللي انا ما كنت موجود بالفيديو، بس اللي صار انه امير انطفت عنده الكهرباء. مشي روح. طيب بس شنو؟ لا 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 كذب، مو انطفت عنده الكهرباء، ال server فصل. okay. با شو اسمه، با صوته شلون كان؟ دقيقة. لا، لا، تمثيل. لا، لا، مو الواحد زعطوط. ليش وشنو؟ اشوف الظلام. ها. هي منو هذا؟ هي والله شكله. صركت صركت صركت، وقف وقف. yep. اموت على هذا الكتات، ولا اموت على الكتات. هي إخوان. منو هذا؟ ايه ال cut اللي صار يا اخوان هم وقف ال server. انه لا، مو وقف ال server، انه الشخص اللي يمثل ويا امير اي. ما يعرف يمثل، يكتشف الغامض والمثير. حلو يلا. هي والله شكله في ذا البيت. والله خليني ادق الباب. هي. وقف، وقف، السلام وقف. عليكم. ما كان يقول شكله، يقول شكله. شكله. عيد وشوف. والله. هي والله شكله في ذا البيت. شكله صدق شكله. okay. والله امير اليوم راح الله. نعلبك امير اليوم نفسخك تفسيخ. انا اللي ما رديت بس خليني رديت أدق الباب. شكله. هي. okay. هي السلام عليكم، في احد هنا؟ وعليكم السلام. ها. وقف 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 وقف. هذا الشخص اللي جاي يصور ويا امير ما اعرفه بصراحه منه، بس noob. طلع نزل امير الى جهنم بسبب كمل. اي أوه. انت فهمت يا مهدي؟ إيه. انت مريض لو شنو؟ جاني مرض وهذا المرض خبيث، تعبت كثير اني احضر اتعالج، اني كلش فقير وما عندي فلوس حتى اروح المستشفى اتعالج. هذا المرض اذا ابقى اسبوع كامل بلا وقف. علاج احضر. شوف انا وامير من نصور صارت عندنا خبره، ما إيه. مو عندنا تليفون نقرا من عنده، لو عندنا ورقه وقلم ونكتب ونقرا. لا، امير هذا الشخص لعب نفسه بالتصوير، كل شوي يقول كذا، كل شوي يقول كذا. بعدين ايش سوى امير؟ دز رساله على الديسكورد، قال له اقرا الرساله مال الديسكورد اللي دزيتها لك، فلذلك انت ملاحظ راسه منزل. okay. هو جاي. مأفك. ايه. طيب ما عندك فلوس كمل. حتى تروح تتعالج ولا فلس؟ لا ما عندي. طيب خلي انتظر حتى يجي ابوي، وان شاء الله اذا كان عند ابوي فلوس والله نروح مع بعض المستشفى. كان كله كان. كان. okay. إيه. مشي. خلاص okay. فانصحك انك تبعد عني، فان هذا المرض الخبيث معدي. هاي شنو يعني ذا المرض معدي؟ لا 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 لا، بلكي اصير مثله. wow. لا، لا، لا. معدي لا. اركض. يعني هسه اقدر وقف أصير الفيديو. مثلك. الفيديو تافه بس كمل. تافي وفكره ما بي، خليني اشوف فضيحه غيره لان فضيحه. لا لا كمل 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 كمل. فيديو بفضايح، بفضايح شلون التفاهات اللي بيها الفضايح. يا اخي مو نريد نحلب، احنا نريد نحلب فضايح اليوم الفسخه. خلي اروح. وقف وقف. اي اي دخل. هلا. طبعا امير سلة راح على يشرب الميز. حليب. سله على الميز مخلي. مشي مال الجقاير مشي. لا ان شاء الله ما يكون في سم. لا ما عندي حليب. لا. والله شو اسوي؟ وقف الفيديو وقف الفيديو وقف الفيديو وقف. طبعا امير ما كان عنده حليب، بس من وين راح اجيبه؟ شغل الفيديو. لا، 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 شغل الفيديو. حتى الدواء خلص من يمي، والله مصيبة. والله شو اسوي هسه؟ هذا ال mod مالتي، وقف. ما لوقه؟ ايه. لا يا حرامي، ظليت ابحث تقريبا 6 ساعات هيك شيء، من تقريبا 12 لحد 6 الفجر. أي. لقيت لي mod مال اثاث، كنا ما عندنا مودات، ما نعرف. قلت له امير، ارسلت له، قلت له مبروك امير، حصلت mod. قلت له هذا ال mod بعد يومين اصوره، بس مو تصوره قدامي. طلع مصوره قدامي واني ما ادري. هسه خلي اروح انام. حرامي. بس والله قديم mod الاثاث. خبيث، يلا. قبل الله. 6 ساعة. إيه. 7، بعد 12 ساعة. بعد 12 ساعة من النوم. وقف وقف. امير ضاف اعلان حتى يدور فلوس. okay، بعد 12 ساعة من النوم، طبعا مو بعد 12 ساعة من النوم، بعد لعبان نفس مع الشخص اللي صوره وياه، قال له يا معود قول كذا، قول كذا، قول كذا، مشي روح. شوف. هم رجع نام. أي. على اساس تمرض. ايش في؟ هسه يطلع ذاك الشخص صاير ما بي شيء. أجاني الورع، لا. هاي تقرا احداثنا. اجاني ذا المرض الخبيث. هي يا ورع، يا ورع، ليش عديتني يا ورع؟ اني اقول لك ابتعد عني، بس انت ما صار cut. انا انت بتاع روح عني. وقف وقف الفيديو، وقف الفيديو. شوف، كان اللي صوروا مع امير المايك مالته سيء للاسف يعني، فكان امير بالمونتاج يضيف تاثير الصدى حتى يضيع الوشه مال المايك، لان كان هذا يصور بالحمام، تمام؟ فلا لا تقولي شلون ياخذ اللابتوب مالته ويروح الحمام. ترى حتى امير خبرة. كل شيء يصور بالحمام، يسمع صوته. لا لا، امير كان وقف، امير كان يصور بالاستقبال مالتهم، الصاله او الهول، ما ادري شو يسمونها انتم. اي ماشي. بس صوته هم تعبان كلش. يا اخي ليش؟ إيه، والله كنت ما بيا ايشي، بس هسه صرت ما بي اتشي، هو عنده شلون itchy. itchy. اي، كان ما يعرف يقول حرف الشين. إيه. لا والله، شو اسوي هسه؟ هي يا قبل كان يقول لك شلونك اوغا. اي والله، كان يقول لي اول ما تعرفت عليه يقول لي اوكي شلونك، شلون صحتك، شلونك، شوني باشي. هي وين راحوا؟ هي والله شكلهم شكلهم. سافروا ولا والله ما ادري وين راحوا. والله خليني اروح للمستشفى. صار cut. وقف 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 وقف. إيه. وقف. الشخص اللي جاي يصور ويا امير، شباب انا اليوم فضحه، الشخص اللي جاي يصور ويا امير فصل عند الانترنت، امير ظل يفتر بال server ما يدري وين يروح، لحد ما الشخص هذا رجع عند الانترنت ورجع. okay شباب، خبره خبره خبره، مشي. عالج. هي السلام عليكم، هي وينك؟ هاي السلام عليكم. وعليكم السلام. اني جاني مرض كذا. اوه ياسين، وقف ياسين، ملك الفضايح، عندي عليه فضايح. قديم هذا؟ مشي، اقدم السلام عليكم. بسبب ذا الورع اعداني. زين okay، اذا مستشفى موجوده. شوف جاني بوالي عيد ذاك بالضيم. خطير وخبيث، كله بسبب ذا الورع. يبالي يقول انا عملت ايه. تقدر تعالجني؟ اقدر، بس يبي فلوس. طيب، راح اروح للبيت. وقف. ولك مستشفى تقول انا اقدر استلم فلوس اول. لا، اسلوب ياسين ما شاء الله عليه يا اخوان، اسلوبه صريح، طق بطق، مشي. اذا ابوي حط لي فلوس قبل ما يروح لو لا، لا بس حبه عندي، يا رب يقبلها، يا رب يا رب. يا ورع، كله بسببك. هي عندي بس حبه diamond، تقدر تعالجني بيها لو لا؟ ما تكفي حبة diamond، يبي لك كثير فلوس، لان هذا المرض كلش خطير وكلش خبيث، ويبي وعلى خطورة المرض زيد الفلوس. لك كثير ادوية وادوات جراحة. please، اتمنى تساعدني. زين، هو مرض خطير حيعطي علاج ادوات جراحة شنو؟ كمل كمل، لا تعقب. بس كمل. عندي بس حبة diamond، راح انتظر ابوي حتى يجي وبعدين اكمل لك الفلوس. يا okay. اخي حلو. هذه مشكلتك، روح دور لك وقف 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 وقف. طبعا امير شوفني فيديو هاي بقته قبل 6 سنوات او 5، شوفني فيديو قال لي شوف ياسين شنو قال، قلت له شنو؟ قال لي هذه حبة ال diamond تعرف وين تحطها. قصة امير من الفيديو بصراحة. شغل أو فلوس. انا مالي علاقة، هاي فضيحة خفيفة. ما أقدر أساعدك. طيب، شنو ذا نوعية المرض؟ والله ما بعرف هاي نوعية هالمرض. والله هذا الظاهر المرض كلش خطير، ويمكن اذا تبقى زي كذا اكثر من 7 ايام يمكن لا قدر الله تموت والله. صدق؟ يعني اذا ابقى اكثر من 7 ايام زي كذا بهاي الحالة يعني اقدر اموت؟ لا، اقدر اموت يعني، ما راح اموت، اقدر اموت. انت لو ملاحظ مهدي، الجهاز هذا اللي حاطه على الميز هذا جهاز كاشير مال اسواق، مو مال ممرض. ايوه، هذا حاطه مال ماستر. ايه، مال ماستر كارد، مال بطاقه دفع. والله. على هاي اللقطه العاليه، اللقطه العاليه، اللقطه العاليه شوي، اليسار يسار يسار يسار. وين؟ اي هذه، شغل هذه، يمك يمك شوي، يمين يمين، على الايد الخضراء، اللون الاخضر. لا لا لا، لا، بعد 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 شوي، مرتفعه بعد، روح يمين يا معود، روح يمين يا يلا، رجال. رحت رحت. اي هاي هنا اقتربت، اي هاي الصاعد الخفيفه، اي هاي هنا اكو لقطه ضحك، شغل. هاي شنو؟ آه. الطبيب يتمرض هسه، شوف سبحان الله، كان طماع وما يقبل يساعد الا بالفلوس، هسه تمرض. كما تدين تدان. الطبيب اجاك يلا. العدوى. لا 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 لا، ابتعد ابتعد. ها امير طاب والطبيب اسمه تمرض. ايه، تدري شلون طاب امير؟ وقف. ايه. وقف شباب، امير طاب بال like والاشتراك، اذا ما طاب بال like والاشتراك احذف قناتي. يلا شباب، خلوا لايكات واشتراكات حتى يرجع امير يطيب لكم من جديد. كمل كمل، خلينا نشوف النهاية شنو كانت، كمل. ايه. اوه، الحمد لله الحمد لله، عندنا دروع او راح يعدينا. خلاص، انت هسه ما تقدر تسوي لنا اي شيء لان احنا انقلع عندنا دروع. من عنده، انقلع. طيب. والله ما تسمع انفسكم، هذا هاي بسببكم هذا. زين، هو عنده علاج، ليش ما ياخذ العلاج؟ شوف امير شباب يدور اعلانات، يخلي يريد فلوس امير، احنا هم نريد فلوس شباب ولايكات خلونا. okay، حط like واشتراك شباب، okay. نقدر نساعدك صديقي، والله نقدر نساعدك. طيب، اقدر اجيب لك فلوس لان ابوي انطاني كلش كثير فلوس، كثير فلوس انطاني. زين، هو ابو الصيدلية ايش يسوي لا. الفلوس؟ بس ما اقدر. ما ادري، عنده علاج خلف العلاج. تاثر علي هواي. لا، شو نسوي؟ وش نسوي هسه بالضبط؟ وش نسوي؟ لازم نتصل بطبيب مختص في هاي الاشياء. زين، كانت شنو تبيع حقه. خضرة؟ طبيب من باب الشرجي. من دولة ثانية عشان ما حلو، طبعا الشباب حاليا الفيديو طول. okay، اريد احتاج من عندك 5 دقائق تغمض. ليش؟ انا اريد تغمض، okay؟ 5 دقائق؟ اي. خلاص، اعتبرني مغمض، انا ما جاي اشوف شيء هسه. لا، غمض، جاي اشوفك هوجا، غمض. والله؟ والله جاي اشوفك. خلاص. غمض غمض، لا، غمض عينك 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 عينك. خلاص روح. عينك. يلا يلا، غمضت، روح دخل على قناتي. شو حلو. دور موز اسرائيلي؟ حلو شباب، حلو، وين الموز الاسرائيلي هذا؟ okay شباب. لا. وين وين الموز الاسرائيلي شباب؟ خلي المحتوى الرائج، المحتوى الرائج اعلى فيديو. ها، وعلى على فيديو. فيديو. ما شاء إيه، الله. إيه. اوه، 39 مليون. الموز الاسرائيلي. اسرائيلي ضد الفلسطيني. ونشوف منو الاحسن. راح نبدي بالموز الفلسطيني ونقول بسم الله ونفتحه ونشوف هل طعمه حلو او لا. okay، بسم الله الرحمن الرحيم. لاحظوا الشغله، البصرة ما يقولون طعمه مو طيب، يقولون حلو لو مو حلو. ايه، احنا نقول حلو لو مو حلو، ما شفت واحد يقول طيب. احنا نقول طيب لو مو طيب. هذا هو الموز الفلسطيني، اعتقد موزايه عاديه. نقول بسم الله. okay، موز عادي. انه اسد مفترس. والله جبت الموز من الاسواق اخوان، والله العظيم جبته من 8 الاسواق. من 10. اوه، مثل ما تشوفون الموز الاسرائيلي الغريب. يلا. هاي صابخها بصبغ مال اظافر، مو؟ ايه. خلينا نجرب. لا، شنو؟ لا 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 لا، لا، وقف وقف. وقف وقف وقف، لا، هاي جبتها من اسرائيل. يلا نجرب الموز الاسرائيلي. اريدكم هسه كلكم تحطون like وتشتركون بالقناة وتفعلون جرس الاشعارات. وتدخلون للقناة، راح تشوفون بيها محتوى اسطوري بعمركم ما شايفينه. يلا بينا، خلينا نفتح الموز الاسرائيلي. What؟ شنو هاي؟ What؟ لحظه، ريحته غريبه. ريحته موز. okay، بسم الله. والله طعمه حلو، نقدر نقول 8 من 10. رهيب. طبعا هذا التيشيرت، وقف، هذا تصريح لك، تصريح التيشيرت اللي انا لابسه هذا ما ادري شو يسمونها، شتويه، مو مالتي، مالت اخوي، فاحلى like للتيشيرت. احلى like للموزة. لاخوك طبعا. لا، للموزة. شباب، حاليا حاليا اكتفيت اني بامير واكتفيت باوغا، بس ان شاء الله الحلقة اللي بعد هي راح تصير فضايح اوغا وتفسيخ اوغا، بس ما راح اجيب اوغا، راح اجيب شخص غير اوغا هو اللي يطلع لنا فضايحه، ف شوف. okay. ما يحتاج تجيب واحد غير، انا يطلع لك فضايح، اذا تريد اعطيك تليفون افتح لك اياه، ما مهتم يا اخوان. لحد الحلقة تجي راح اجيبك. خلاص يا اخوان، عندي تصريح خطير، اذا هذا الفيديو عدل 1000 like راح اجيب امير وراح اجيب مهدي وراح اجيب اي YouTuber تردونه نسوي عليه فضايح. نجيب إذا ما عنده فضايح. زين الحمار هم نخلي ويانا. اي والله زين يا اخوان، طبعا يا اخوان هذا زين للاسف يعني حمار درجه اولى، يعني بسرعة فضحه بسرعه، بس انا ما راح افضح زين لانه حموضه، بسرعة يحمض. حلو، فطبعا okay، شباب like. لهنا أنا وصلنا نهاية المقطع، اتمنى عجبكم، لا تنسونا بال like والاشتراك، ورابط المتجر مالتي بالوصف، ورابط قناتي الاساسية بالوصف، ورابط قناة اوغا صديقي بالوصف، هم بيسوي محتوى نفس محتواي ويسلك نفس تسليكي، فمع اعتبر نفسك. السلامة.